لالے، اللہ دے حکم نال چوک منڈے پہنچ ڳئے ہیں۔ مبارکباد ہووے۔ ہݨ جل اساں ہک پرسنالٹی کوں ملݨ ویندے پئے ہیں، دعا کرو اگر او مل ویندے۔ پہلی ویور گھم گھما تے پہنچ ڳئے ہیں ویلے منڈا ہاؤس، چوک منڈے دے کسے۔ اچھا ویور، اساں ڳئے سے ویلے منڈے دو، اوں آکھے 1 لکھ روپیہ گھنساں ہک ویڈیو دا، تے اساں ہݨ رکشے ٻہہ تے ولا واپسی ولے ویندے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد طاہر اور تساں پئے یوٹیوب چینل طاہر ڈی جی کے۔ بسم اللہ کر تے اڄ دا ولاگ شروع کرݨے پئے ہیں۔ حالی تئیں جئیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب تے شروع کرݨے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ سوچیسو بھرا تہاݙا ہر ݙوجھے تریجھے اݙے تے کیا کرݨ ویندے؟ اساں ویندے پئے ہیں، ویندے پئے ہیں، ویندے پئے ہیں مظفر گڑھ۔ تے اوندے کنے اڳوں ونڄݨے ٻئی جگہ دے اتے، اتھائیں ونڄ تے تہاکوں سرپرائز ݙینے، اتھاں نسے ݙسینے۔ کیونکہ پرسنل ہوندی ہے نا، اتھائیں ڄل تے تہاکوں ماحول ݙکھینے۔ فائنلی ویور گھم گھما تے اساں پہنچ ڳئے ہیں مظفر گڑھ، اور اتھوں کنے اساں سواری پکڑیسوں، ڄلسوں سدھا چوک منڈے۔ اور چوک منڈے کینے ویندے پئے، اے تاں تہاکوں پتہ لڳ ڳیا ہوسی۔ اور انشاءاللہ اتھاں ڄل تے تہاکوں ݙکھینے کہ تہاکوں ملاقات انہاں نال تھیندی ہے کائنا، کیویں حال ہے۔ سامݨے ݙیکھو، اساں چوک دے وچ پہنچ ڳئے، ماشاءاللہ۔ اساں ہک پرسنالٹی کوں ملݨ ویندے پئے ہیں، دعا کرو اگر او مل ویندے۔ تے حالی تئیں جئیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب تے شروع کرݨے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ Welcome back viewer, گھم گھما تے پہنچ ڳیا الحمدللہ، الحمدللہ چھناواں موڑ، جو کہ چوک منڈے دے مطلب ہے 2 توں 4 منٹ پچھوں ہے۔ تے شام تھی ڳئی، ݙیکھو سورج غروب تھی ڳئے۔ اساں اس ٹائم آئے کھڑے ہیں فلور مل ہے کوئی المنصور، تے اوں جگہ تے آئے کھڑے ہیں، اتھاں دوست وغیرہ رہندے پئے ہن، انہیں کنے نائٹ اتھاں کرینے، انشاءاللہ، انشاءاللہ سویرے ول ویلے منڈے دو۔ باقی سارا کجھ صحیح ہے، چھناواں موڑ دا تہاکوں لوکیشن، ماحول ݙکھاواں۔ 1، 2، 3، گو۔ چیک کرو ماشاءاللہ، صاف ستھرے باغ شاغ، او سامݨے چھناواں موڑ دے جتھوں کھمبا ہے نا، اتھاں چھناواں موڑ ہی وے۔ تے ماشاءاللہ اے سارا مل چلدا ہی۔ اچھا لالا، میری ڳالھ سݨ، اوئے شہباز، اوئے ماحول ماشاءاللہ آخری وے، او نکتا نے۔ اچھا ویور، تہاکوں ہک مل اچ ہک نویں یونیک شے ݙکھاؤں، جیڑھی اڄ تئیں تساں ݙٹھی کائنا ہوسی میرے اندازے۔ جے یونیک شے جیڑھی تہاکوں ݙکھالݨی نا، او وݙی وی آئی پی ہے۔ اس جگہ دے اتے نا پورا اے جیڑھا پکھا ہے اے، ٹھیک ہے، اے چلسی، اے ساری جگہ اینڈ تک او توݨی، مقصد ہے کہ ساری ہوا ہی ہوا ہوسی۔ گودا چلا ہاں، ݙیکھو ہاں۔ اے چلدا وے۔ ہتھ تیرے تو، ہتھ تیرے تو، ہتھ تیرے تو۔ چیک کرو، اتنا تیز چلدا کھڑے، او توݨی آواز ہے جی۔ چیک کرو، بندے دے کپڑے ہلدے کھڑے۔ بند کریں، بند کریں، بند کریں۔ اے ٹھیک ہے۔ اتھاں اے سارے بندے سمدن کیا اتھاں؟ ہیں؟ شرمندہ کیوں کھڑے؟ اچھا ویور، مل اچ آ ڳئے، ہݨ تہاکوں مل دا مطلب ہے پورا وزٹ کروینے۔ تے اڄ دا ولاگ حالی چھوٹا موٹا اتھاں ہی بݨینے، انشاءاللہ سویرے انشاءاللہ بھرا تہاݙا ول ویلے منڈے دے ویسی، ویلے منڈے دو انشاءاللہ سرپرائز ݙیسوں۔ توں ہی نال ڄلیں میرے۔ ٹھیک ہے۔ ہیں؟ اوکے کر۔ زوردار۔ اوکے کر سائیں۔ چلو ٹھیک ہے، توں ڄلسیں؟ میں ڄلساں۔ ہیں؟ ہاں، ڄلسوں۔ زوردار۔ ڄلسوں۔ قسم جا۔ اچھا ویور، اے مل دی مطلب ہے، اے تریجھی منزل ہے، اے ݙوجھی منزل ہے، پہلی منزل تے اساں ویندے پئے، مقصد ہے ہݨ ایسے اتھاں۔ اچھا ویور، میں ڈیرہ غازی خان کنے پیدل ٹریاں، اے ݙو بندے وی نال ہن جیڑھے اتھاں اتے کھڑے ہن۔ اے ذرا 2 منٹ ٻیٹھے تھے اتھاں تہوں۔ تے ہݨ اساں ویندے پئے ہیں، او اتھاں سامݨے، اے تہاکوں ٹرک ݙسدا پیا سی، ایندے پچھے چوک منڈا ہے۔ تے پچھوں جیڑھا ہے نا، اے کیا ہے، چھناواں موڑ ہے۔ ہاں، اساں چھناواں موڑ کنے ولا ٹرے سے، ولا ہݨ چوک منڈے ویندے پئے ہیں، چوک منڈے ونڄ تے ویلے منڈے کوں ملسوں انشاءاللہ۔ ولا اوندے کنے سجی کھوسوں، ولا واپسی ول آسوں۔ ٹردے۔ ویور، اچھا، سامݨے ݙیکھو شام تھی ڳئی، جوان دے پتر میکوں اتھاؤں کنے ٹروا تے ڳئن، لیکن چوک منڈا نال ہے بالکل۔ حالانکہ چوک منڈا تقریباً ہݨ اڄݨ وی ادھا گھنٹہ سفر اڳوں پئے۔ جوان دے پتر ہولے ہولے پتھریں چوں ٹر ٹر تے نا ڄنگھاں جواب ݙے ڳئن، مطلب ہݨ تلے اتھاں مٹی والے جا تے لایا تے اتھاں سارے پتھر ہن۔ ٹھیک ہے، ایݙے، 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 ایݙے۔ ہاں، پیا کیا کرو؟ اے پتھریں تے، میکوں آکھے جی، اے چوک منڈا نال کھڑی ہے، 5 منٹ دا سفر ہے۔ چھناواں موڑ کنے ٹروائے نے چوک منڈے تک۔ میکوں حق چھٹی ودی اللہ دے بندے۔ بھڄدا جو۔ بھڄدا۔ بھڄدا ڄلنا، ولا ہی جنگے تے ڄلنا، میں کو ٹہلی ودا ولا، اے اوندے گھر بلڈوزر گھر بھڄدا ویساں۔ کیویں حال ہے؟ اچھا، ماشاءاللہ، اتھاں روڈ نویں نویں بݨے پئے، چیک کرو ویور۔ آیا ویور، چیک کرو، سامݨے سورج بالکل لڳے، چدھاروں اندھارا تھی کے جوان دے قسم آلی ٹرمینے ودن۔ میݙی تے اڄ 14 وڄے نے، میکوں آکھے چوک منڈا نال ہے بالکل۔ میں تے بھائی تے ٹر پیا، میں کہ ڄلو 5 کلومیٹر سفر مار ایسے، حالی وی چوک منڈا کینی آیا۔ جوان دے پتر میں آہدے نہیں تھی نال ہے، اے تھی نال ہے، اے نال۔ آکھے، اے آہدے کائے نا، نال ہے 5 کلومیٹر۔ 5 کلومیٹر کیا؟ ٹر تے ݙیکھ پتہ لڳ ویسی۔ یار، 5 کلومیٹر ہے کہ وے 10 کلومیٹر ٹروا ہے، وے حالی آہدے وے او تھاں پتہ نہیں کتھا ہے۔ چلو۔ بس کرو، رشکے دے بہانے، رشکے دے بہانے۔ باندھے بھائی۔ باندھے۔ چلو، اے والا چوک منڈے لاتے تو ݙسے نا کیڑھے رشکے تے ٻیٹھے ہیں۔ فائنلی ویور گھوم گھما تے پہنچ ڳئے ہیں ویرا منڈا ہاؤس۔ چوک منڈے اس تے ہے۔ چنڳا بھلا تاکوں لوک کوڑ مرینے۔ ویرا منڈا ہاؤس چوک منڈے کنے اڳتے ہے، ایݙے ہے، اوݙے ہے۔ اے سامݨے ݙیکھو دروازہ۔ فی الحال فائنلی ویور چوک منڈے کنے، او ویلے منڈے کنے تھی تے ہݨ ولا اساں واپسی ویندے پئے چوک منڈے، او محل دو۔ تے اتھائیں محل ونڄ تے ولا تہاکوں ماحول شول ݙکھینے۔ فی الحال حالی ولا سفر۔ Welcome back viewer. الحمدللہ، الحمدللہ۔ سامݨے اے پڑھ گھنو، آئی لو چوک، سرور شہید چوک، شادی ہال دے بالکل سامݨے۔ ٹردے ٹردے پہنچ ڳئے ہیں۔ کوئی رشکہ کینی گھنوائے تے سارے کوڑ مرینے نیویں۔ ہاں، انہاں دی ڳالھیں کری نہ وئے تے ٹردے بالکل نہ وئے، کیونکہ جھنگ موڑ کنے چوک منڈے تک تقریباً، تقریباً ٹرݨ واسطے ٹائم تک ݙساں، 9 وڄ تے 56 منٹ تھی ڳئے، 6 وڄے ٹرے سے اساں، 3 گھنٹے لڳاتار تھی ڳئے۔ حالی ٹردے ودے ہیں چوک منڈا، آہدن اتھاں بتی ٻلدی کھڑے، اتھاں چوک منڈا ہے۔ کتھے؟ اتھاں ہے، اتھاں۔ او اتھاں۔ اتھاں کنے اتھاں دے اندر آ ڳیا، کنے او کھمبا جیڑھا کھڑے اتھاں چوک۔ مارکا، میݙے سݨو ڳالھ۔ اتوں آ ڳئی اندھاری، ساڑی دھوڑو دھوڑ ہے۔ تہاݙا چوک منڈا نہیں آندا پیا، میں واپسی ویندا پیا، سدھی ڳالھ ہے۔ چوک آ ڳیا کہ واہ۔ او تے نہیں، او اتھوں آ کے وے آ ڳئے۔ اے کیمرہ ݙے، کیمرہ ݙے اوکھڑے۔ اور ݙے کتے۔ اے لو سارے دھوڑ ہے۔ ہݨ دھوڑ اٹھی آئی ہے نا۔ دھوڑ نہیں، اتوں اندھاری آ ڳئی، واپسی ڄلوں۔ ہݨ اندھاری آ ڳئی، واپس ڄلدے پئے۔ بس ڄلدے پئے ہیں۔ لالے اللہ دے حکم نال چوک منڈے پہنچ ڳئے ہیں۔ مبارکباد ہووے، ہݨ ڄل مٹھائی کھواؤ۔ ہاں، کتھوں ڳئے نہیں؟ سراواں موڑ۔ ہاں، سراواں موڑ کنے چوک منڈے تک پیدل گھن آئے جوان۔ بسم اللہ سئیں۔ اے پتہ نہیں کیا گھن آئے، آہدے ہن ایندا ناں ہے ربڑی دودھ۔ چوک منڈے ربڑی دودھ پینے والا تو ݙسینے۔ مفت والی چنڳی ہے ماشاءاللہ۔ یہ نا مفت والی ہے۔ یہ نا۔ فٹ ہے بابا، فٹ۔ فٹ ہے، اوکے۔ چوک منڈے تے ماشاءاللہ ربڑی بہت چنڳی ہے۔ بھلا پیسے والی، بھلا مفت والی ہے۔ اچھا ویور، اساں ڳئے سے ویلے منڈے تو، اوں آکھے 1 لکھ روپیہ گھنساں ہک ویڈیو دا۔ تے اساں ہݨ رشکے پائے تے ولا واپسی ولے وینے۔ نہ، نہ، اساں کہیں سے ڳئے ایویں۔ تے چوک منڈے تک آئے سے، ذرا کھادے پیتے سے، ولا واپسی ولے وینے۔ انشاءاللہ سویرے ملاقات کریں۔ ہاں، میں نال ڄلساں تاں چھوڑاں۔ کون؟ میں ڄلساں نال تاں میں چھوڑاں۔ چوکھے پیسے گھنسیں۔ ایمان، اے آن کیمرہ میں ویڈیو شاٹ ہے نا۔ ہاں، مسئلہ کیا ہے؟ پیسے آپ ہی وزٹ کیتی آ سونے کرو۔ پیسے ݙسا میں۔ یار، پیسے پٹرول پوا کے نہیں، بس جیڑھی ڳالھ۔ پٹرول جیڑھا لڳے۔ ہاں، جیڑھا لڳے۔ وعدہ؟ ہاں، وعدہ۔ پوا پٹرول ہݨ جو۔ ہاں، مسئلہ ہی نہیں۔ ہݨ جو۔ ہݨ جو بیٹا ہوئے جو۔ پٹرول چوکھا لڳدے۔ یار، 500-600 دا پٹرول لڳدے، زیادہ بس۔ بس۔ ہاں۔ ملݨ آتا ہی ہے، 300، 300 دا مال ہے۔ اچھا، فین ہے یار۔ فین ہے یار۔ بس ٹھیک ہے، ڄل، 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 موڑ کر، 300 دا توں پا، 300 دا میں پا۔ ڄل، کتھے میں مسئلہ کہ رابطہ کر نال ہووے صحیح، سدھا نہ پوے۔ شام میں گھر ہوسی۔ ہاں، ہاں، انہاں پتہ کائیں نہیں ہوندا، وݙا بندہ۔ کوئی ڳالھ نہیں، انہاں بھرا دے گھر ہوسی۔ نہیں، کوئی ڳالھ ڳالھ مکا ہے، آن کیمرہ۔ نوکر شوکر، نوکر شوکر وسے ہوسن۔ انہاں آکھݨے لالا او کائیں نہیں، رابطے توں بغیر او ملدا کائیں نہیں۔ تیرے نمبر ہے؟ نمبر انہاں دا چاچا دا ہے۔ کیڑھے چاچے نجو دا؟ ہاں، چاچا نجو دا جیڑھا ہے نال ویڈیو شیڈیو بݨاندے نے میرے اپݨے چاچا۔ بس ٹھیک ہے، انہاں نمبر ݙے، انہاں رابطہ کر تے چاچے نجو دے۔ ہاں، اوکے، نجو دا لڳے۔ اللہ یار، وہ دھاگا بگو چھکی ودا ہے۔ واہ، چوک چلایا۔ مار، مار، کوڑ مار، میں ݙسیساں۔ ہاں۔ کو رکشے تے ڳئے۔ چھ۔ ٹھیک۔ منہ دھو چا، منہ دھو چا، سارا مٹیاں ودے آ دے۔ او ہیلو۔ او۔ فائنلی ویور، الحمدللہ، الحمدللہ پہنچ ڳئے ہیں۔ چوک منڈی کنے تھی تے واپس آئے، منہ شوں دھوتے رہے، وال سارے مٹی والے تھی ڳئے، جوان دھاتے دھوتے آئے کھڑے ہیں۔ تے اڄ دے ولاگ دا کریں اینڈ، امید کریں اڄ دا ولاگ تہاکوں چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ چنڳا لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ انشاءاللہ ملساں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ۔